سلام فتواتن كبرات تخاتل تلومون كم تلمو دبز محرام دي حدشتن وانا وزنور حواليتات حاورنا عن كاتاتل نواخم حيزلكم مسئل لهو سبر مرجع يبتسقنا هايل يالون አቅም ሰብስበው ወደ ትግራይ ድንበር ተጠቅቷል بالشعبيه بقى انت تنصن فانتاينا كون قنيرنا لكم كحاسبكم تفضلوا አኩና ተቀራሪብና አይናዘልና አኩና ዘደፉ ዘለው ሳቶም ነው ዶክተር አብይ አህመድ ለትግራይ ጊዜያዊ አስተዳደር ለጄኔራል ታደሰ ወረደ ቀጭን ትዕዛዝ መስጠታቸው ተሰምቷል ዙን ወረደ ከይትጋገ አቡጉረ ከተማ ብርክዝ በሉ ናይ ሻዕቢያ ሰራዊት ናይ ትዲፍ ፍዳን ቀይሮም ማልያ ቀይሮም زياتهم كالوتنا من لما عند مدبنا حبيرنا هن كاتاتلينا قرمي يقولنا هذا الشانل زي حدش زخنكم سبسكرايب مقارنة هذا الشانل زي بيتسب مخان تقوليهم هذا الفيديو زخعة لايك مقار جمروا سنايم كتتال اسكي كما جمر فيديونا أخواننا حجون صراويت إيتابيانا بدنبر تقرأي إنها تتسقعي إنها تبهالي اسكي نكاتاتل سبر مرجع يبلسقنا هايل يالون አቅም ሰብስበው ያለውን መሳሪያ ሰብስበው ወደ ትግራይ ድንበር ተጠቅቷል እንዲያውም በኢስት በኩል ወደ ቡሬ ማዳ ሚባል የኢትዮጵያ አፋር ክልልና የኤርትራን ደቡባዊ ቀይ ባህር ዞን የሚያገናኝ ተጠቅተዋል ማለት ነው ከአማራ ክልል ከኦሮሚያ ክልል ሙሉ በሙሉ እንደወጡ ነው የሚወራ ያለው ያላቸውን ኃይል ወደ ሰሜን ሰብስበውታል ይህ ማለት ደግሞ ውጊያው በኤኒ ሰከንድ ሊጀምር ይችላል ማለት ነው የኤርትራ ሉዓላዊነት የትግራይ ክብር የትግራይ ሉዓላዊነት የአማራ ክብር የአማራ ሉዓላዊነት በህዝቦቻቸው እንደሚከበር ላረጋግጥልህ ፈልጋለሁ ሚፈራ ኃይል የለም ጾሮ ድሮን አለ ጤና ይስጥልኝ ሜዳ ላይ ያገናኝ كي خبز مقصال زي اب سكرين تري وزر لهم جنرال فيليبوسن جنرال مغبين بحد خوينم فوتو تسايلم داتو زما حرام ميديا بتاع مزارارا خوين صنيح نيرو ابز غداي زخع بتاع بزحاتنا ني عالم ريتو انداويم كاوزياتم حدا خا ارمياس حاونا زولو نغر نيو اسكي نكاتاتل جنرال فيليبوس مس جنرال مغبي سئل بحنساب تسايلم إلهم تغارو ويوللو انا استعميز غرمني جنرال አበባው ታደሰ جنرال ብርሃኑ ጁላ جنرالات በሙሉም ብልጽግና ምስ ፊሊጶስ ከሰርሑ ኮለው ወይ ትብሉ ነርኩም እጅኻ جنرال ምግበይ ብምንታይ ከም ዝኾነ ብዘይ ተፈልጣ ሓንቲ ስእሊ ምስ جنرال ፊሊጶስ ዘርኢ ሓንቲ ስእሊ ረኺቦም ወይ ይብሉሎ ንምዃኑ ፖለቲካ ረዳአኩም ዲ ወይስ مس بلصقنا نخون زلنا ناي بلصقنا ابلالي تግራይ ዝግበር ኩናት ክንድግፊና حننا ክንፈዲኢና ዝብል حساب ስለዘለኩም ይኹም ነዚ ዘይተቀበልኩም አብይ አህመድን ጀነራላቱን ንጀነራላት ናይ ኤርትራ ክሰግዱሎም በኦም ክምርሑ ከምዝ ጸንሑ ኢትዮፎርም በደም ቢገሩ ነጊርኩም ሕጂ ግን نتتصابقو مس ኤርትራ ደዋብልና ክንሰርሒና ሰላሚና ንደሊ 360 ዲግሪ አይን ጾኒና ስለዝበሉ እንደሐዋሃት ናይ ኤርትራ ወከልቲኦም እዚኦም ሻዕቢያዮም ትብልዎም ኣለኹም ይገርም ከም ቋሕሰም ፖለቲካ ተገምጢላ መንግስት ኤርትራ ምስ ብልጽግና ክሰርሕ እንድሕር ጀሚሩ ቀዳሞት ውሕ ትብሉ ከአንስኹም ይኹም يقرمي ربحا انتايو زيرداكم صماماتكم انا مو نزيهم كم زيهم زعمسلو تغارو تግራይን ኤርትራን بسلامنا شغرنا كنفتح زبل صمدو نغبرالنا زبل بمحبراو ميديا زرء نغرات مسراكم وح تبلو لكم سخاتكم منيكم مسكي السخاتكم صلاعي حزب تግራይኩም السخاتكم لك كم بعل ارغاو برها قبرو اسرات السخاتكم كم بعل منغاغ السخاتكم كم بعل اذن حزب تግራይ بمريحነት መከላከያ ሚኒስተር ኮይኑ ዘጨፍጨፈ አብርሃም በላይ ንስኻትኩም ከም ይኹም ትግራይ በከምዝ ዝአመሰለ ናይ ትግራይ ፖለቲካ ዘይርድኦ ሰብ ያዋጋ ተከፍል ኩሉ ግዜ
بزخنا ذا فوتو زي أتخكل يكونتن بAI تسرحتي اسكب مقطع القاعة هاي لدبيت مسير ترى صمدو تزين في تصم تاي إنا خنكون نيرنا عند حد حساب عندك كافة ليزلو بالشعبية بقى أنت نسألني حقن تاي ناخن نيرنا لكم كحاسبكم تفضلوا هتصوم أنت زيتوا النيرة ود من دائما حزي تكالس ود من كباس ود من تكالس يقول الشيء شعبية أنا وقعي أنت من ود من يموت ود من يكالس نعم شعبية فون كله تقالس كباس تلعب من سيلمكم أنا أزاي يكون عفار أو في رمون من سيك موت يولن يولب على برا من سيك يموت تحقور دا من أزاي يوصلنا لهم برا أبغى تقولين جرات من دا بلا أبكام كوينو قديتات وقطات توصلوا لنا بالع عدم تحلي نحن أقول لبامات بيننا سراويتنا دالينا سراويتنا زي تكون مريض تقول لي بالله لنا أنت سارقنا ده يبلس برهان ده وصلوا زفوا وضلوا تشرحي ناس بتقرأ كتاب ده إليه لبامي جن تتعالى لقروب وحد تريد بجنزب تجزئني تتعالى يفهم لي مصير ولي فريوه من يقتل عزيز تعيون أي بحر مجيء تعلبت مياه تعلبت قليلهم بعد ساتان بعد سامراو برخاو لهم كمربو بسمع لو لينا روبات يوم مريم روبات يوم كمر سبيهم كمر حد من سيكون حوس بحري كذا من لسه كله روبات يبغوا أن نبغى ويس كان يحسين زلبسه من سيلن مريض من لسه غير كله خيط كارث نه أبي أحمد وقابة تركب نايزاتنا وقابة تركب غير فلقنا عدد ألس إذن استباهي تقول تحقق نزيها ياي ليزا ناو خينات تقرر من عينا زلنا ناو خينات زلفو زلو ساتوم يوم معراب تقرأي رايا سلمتي مملاس بوليتيكاوي أي سيكوريتي قدايات اللو أدي سابا زلو تقرأي أدي سابا ترح زي كونه سوكالي بوتاون زلو تقرأي النتو ساقم كيبصحو مناسير نحفزكا نقددكا سراويت بدحيت كونكا بتقيت ناوقعخا كونا مئتاو ملوز بحال مسير تلاز قبر نورو ودخدخ نابزل على درجة يبصح زلو نا يعدلو علاوي النتيو تدفيرو زلو زو قدا يزيون نابي خمزة بصحنا يفلتن قلتنا يبيروتيرا سمم معنات اتي ناي تمزابل تمملاس ملو بملو ناي فدرال سلطاني زغورو ناي إثيوبيا لو علاوي قزات مدفاريو عدو مولو حزنا نتفايلهم يمتفو زلو نانا خوينات قريب لاينا ما كاب تقرأي زمسحن الزينة قالو وغرو بركز بولو أبو غرو كتما بركز بولو ناي الشعبية السراويت ناي تديف خدان غيرهم مالي غيرهم كتما وغرو مولو دارقاي كالي أتيوم قالو أبو غرو زلو ناي تديف خدان تخدنهم ناي الشعبية السراويت منسي وغرو نمشبار منسي وغرو نمبركاخ منسي وغرو نمغتال زمتسيو أزي بجزا حزبو بجزا نوعلو ولود بسلاي كقتل بسلاي كود تعاتيق زلو مرحنة حوات من الوقت السرو قديم ويموت ويس اتمنسي أبتقرأ عندنا أبستفر على بوتات بركت ولو تقاومات نت أساسا يركب الليو حوات ختنبر شعبية عتيو كحجز منسي خودا يقولون بزبل تيما بركز ولو هابتات تقاومون نابت يركب الليو مرحتي حوحات بجرش يوم دو يخون من البات تاي كايت أسد حدا ناي مودات هالكايتوم إلى الحاسب أزي ناي زعلت من በአሁኑ ሰዓት ልዩ የተባለ መረጃን ተሰምቷል። ከፌዴሪ ጦር ኃይሎች አዛዥ ዶክተር አብይ አህመድ ለትግራይ ጊዜያዊ አስተዳደር ለጄኔራል ታደሰ ወረደ ቀጭን ትዕዛዝ መስጠታቸውን ተሰምቷል። ለጄኔራል ታደሰ ወረደ ከፌዴሪ መንግስት የተሰጣቸው መመሪያ የኢትዮጵያ መከላከያ ሰራዊት ሀገሩን ድንበር ለመጠበቅ በመሃል ትግራይ ስለሚያልፍ ምንም አይነት ትንኮሳ በእናንተ ታጣቂዎች እንዳይደርሱ ሲልም ጥብቅ ትዕዛዝ መስጠታቸውን ተሰምቷል። ስለሆነም ከዛሬ ጀምሮ ጀግናው የመከላከያ ሰራዊት የሀገሩን ዳር ድንበር ለማጽዳት ለማስከበር በአየር ኃይል ጥብቅ ክትትል እየተደረገለት ወደ ኢትዮ ኤርትራ ድንበር የሚጓዝ ይሆናል ሲሉም በአሁኑ ሰዓት መናገራቸው ተሰምተዋል። የጦርነት ዋናው ታርጌትም ዓላማ የኢትዮጵያ ሉዓላዊነት ማስከበር በመሆኑ የትግራይ ህዝብ ከፌዴራል መንግስት ጎን መቆም እንዳለበትም በአሁኑ ሰዓት ትዕዛዝ መሰጠቱን መረጃዎችም ተሰምተዋል። ሕዙን ወድ ወረደ ከይትጋገ ሕጅውን ምዕራብ ክወኩም ናይ ፌደራል ሰራዊት ቦርደር ናይ ኢትዮጵያ ንኽሕሉ በትግራይ ቋሪጹ ከሐልፍ ዝኾነ
متنخاف كي تقولوا إلو أبي ليخو كارلو ليخو الكايزلو سلازي حجون نو شفتنا نبتقراي قصهم كموس أيخو من الواش مقابرهم كتكون سلتخ مقابرهم ياخدكم زلوا أمبر الساتم بقولهم كروك صواي ولا من سلازي حجون ودورة صبوا الله أبزاس سومنزي أخ تسومنزي صبوا الله أخا بتحسن عتك قصل تعوّت له دامبر تحفر اللي يكون انتقال سجي سلازي صمدوخات أنا خيرك قعقع ود قعقع سخيلهم زوم بعل عاد كان قال من يخمو سفا قال من الزارو زربا أنا نايفرحي سلاز خوني جقنتنا خنا رئيس لازم نخدنا تجار نزيات حيسو خاطو زغنا بي بي وتادر يلن ولا تمصاصو ولا توفافرومو نبعلنا كباي اتولن بر نعنا خبنا زخد سلازي يكون سلازي حجون نقاط اللي كاود ورده اغون خاينا زلنا كي تغاغه حجون لتا سلسل 4 غزي تغاغه حجون كي تغاغه يقول حزبها تحبابيركا سراويتكا تحبابيركا مسودبكا صنيعها نزقال سزي كمربوتون استمفاناقده حزبي بغخ غزات مريتو نخملس نزقال حزبي اغون خوينكا تقاللس تغادالا اخا جگنا اخا نزي حزبي زي اخا ناتوادكا مسيخا حج مستعمكا ناب كولت نجر انفتكا تغير تخوينكا ناب استعمن تخوينكا تغودا اخا سلازي علامه خصنا جگنا خنبل كان منتي سوريحي خنبل كان منتي صلاتها حجون يزارولو ود ورده حجزنا يلنا تعامينا نيرنا يبلا اي جبر كايو زلها تينك كبرن وكاينا كم تجراوي كبرخ وكا حجو بتزلو زلو اخي اوتو حق تخوين تزلو زلو مالتي بوليتيكا سلازخوني سلازي اتا جگنا حزب تግራይ كع ጥርጥር ከያቶካ እቲ ጽምዶ ገዊዱ እዩ ኩሉ ነገር ተስተኻኺሉ ዘሎ እርግጠኛ ኮይነ ሕጽርካ ተኸታተላይ መጥቃዕቲ አካይድካ ህዝብ ትግራይ ነፃ ወፂው ግዛት መሬት ትግራይ ተኸሊላ ትግራይ ሃገር ትኾነሉ እዋን ተቃሪቡ እዩ ዘሎ ስለዚ አንቱም ባንዳታት ኣብ ከተማ ኮይንኩም ፈቆዶ እንዳቡና فقد اندامسته كمزيا خجمريو علت كندزيا خجمريو كمزيا خجبريو دروناتيا تاقميطو كمز جبرنا ناولكم حزب ترعد زلهم جن تجميرلو كتريخا كتريخم ناتعزازمنا انا صنحنا ناتعزازمنا انا السدحان حجرنا وزم قنطا ميطزيوم كن اتو تزعبي ጉዳይ ስለዘለና ኢልና انا ططو ويلنا زلنا نحنا تغارو انا زلنا አንቱም ባንዳታት ግን ክትርኢኻ ሕድሕድ ኢኻ እዚያስ ነዚያውና ተቃለስኩ መጽያለ ና ተቃለስኩ መጽሐዋውን እዚያ ከብደስ ወለኩም ትዛሩ ዘየለ ዘይተባሃለ ዘይተወረ ዘይተጨነወነ ምንም ናብ ህዝብና ወረድኩም ናብ ስታከበሰብ ና ወረድኩም ከምዚያ ኮይኑ ከምዛልኩም ህዝብ ተርዑድ ዘለኹም ሕጁን ቀንደኛ ጸላእትና ንስኹም ኢኹም ቀንደኛ ህዝብ ትግራይ ጸላእቲ ንስኻትኩም ህዝብ ትግራይ ህዝብ ትግራይ ግን ከዕወትዩ ዓወትና ኣብ ቀረባ ኣጆኻ ህዝብ ትግራይ ኣጆኻ ሰራዊት ትግራይ ኣጆኹም ንቱም ጀጋኑ መራሕትና ብዘለኹም መቆፁ ባርከስና ኢለ ማዓንት ቪድዮና ነዚ መስቱ ነይሩ ኣብ ቀጻሊ ተመሊስና ብሓድሽ መደባት እስካብ ንራኸብ ሰላም